البت درج بندی اہل سنت والجماعت پانے گڈنک درج انسان ابا بکر صدیق رضی اللہ عنہ یتن بامبرو کن جائے نہ دما دم مست کلندر علی دا پہلا نمبر کن جائے سر نجائن ابو بکر دا پہلا نمبر عمر دا سیکنڈ ون عثمان دا تھرڈ ون اور علی دا فورتھ ون گڈنک درجک انسان حضرت ابا بکر صدیق رضی اللہ دویم درجک انسان فاروق ادب رضی اللہ تعالیٰ تریم درجک انسان عثمان دن نوران رضی اللہ تعالیٰ عنہ ژورم درجک انسان حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ عشر مبشرہ اصحاب بدر بیعت رضوان کرن وال فتح مکہ استام ایمان انن وال فتح مکہ پت ایمان انن وال یہ اہل سنہ والجماعت والن ہن باضابطہ طور ترتیب یہ ترتیب چھ قبول کرن یمن صحابن من چھن کان یمس متعلق زبان دردی کرک یمس متعلق زبان دردی کرک روز سوال آج کا محرم رات اوس دہ محرم یا دہس پہ میڈیا پہ واریہ کی ون ون اگر ث ات متعلق موقف چھ زان کوشش کر تیل ون بہ شیخ الاسلام علامہ ابن تیمیہ سری پڑھو رحمت اللہ یہ موقف اہل سنہ والجماعت کیا فرمان واما من قتل حسین بود سرود سو یم شہید کور حضرت حسین سری پڑھو رضی اللہ تعالی حضرت حسین رضی اللہ او اعان علی قتل یا یم سود حضرت حسین قتل کرنس مس رضی اللہ تعالی او رضی بذلک یا چھ خوش اصل گو شہید او کرم حضرت حسین رضی اللہ تعالی اہل سنہ والجماعت والن ہن کیا شو عقید فعلیہ لعنت اللہ یتن انسان پہ یمو حضرت حسین کور قتل شہید یمو اتم سود یم ات پہ خوش فعلیہ لعنت اللہ پس تمن پہ اللہ تعالی سنز لعنت والملائکت بے کمن ہنس ملائکت المقربین ہنس والناس اجمعین بے تمام لکن ہنز لعنت لا یقبل اللہ منہ صرفا ولا عدلا اہل سنہ والجماعت ونن یمو حضرت حسین کور شہید رضی اللہ تعالیٰ عنہ یمو اتمن سود یم ات پہ خوش اللہ تعالی لا یقبل اللہ منہ صرفا ولا عدلا نہ کر اللہ تعالی تہن فرض قبول نہ کر تہن نفل قبول نہ کر تہن فرض قبول نہ کر تہن نفل قبول البت ات آڑس مز امیر معاویہ استان و تشیح کر ات آڑس مز صحابہ کرامن سب شتم کرن یہ پن ایمان ضائع کرن شیخ الاسلام علامہ ابن تیمیہ رحمت اللہ علیہ فرماون اللہ تعالیٰ ہن بچے سن ات خون آلود گھن نش پن زبان کرو خون آلود یہ واقعہ سپدمت تلک امت قد خلت لها ما کسبت ولکم ما کسبتم ولا تسألون عما کانوا یعملون یہ جماعت گزرے مس تمن تی یہ تمو کور تہ تی یہ تہ کرو تہ نہ اکس اک متعلق پرسگار کرنا کہ یہ تاریخ تاریخس اندر خلل تی مسلمان گسن تاریخی طور صحابن حد تنقید کرن کہ یہ مسلمان سد خطر شایع کہ ام سد مسلمان سن عمل گسن زائی مسلمان سن آخرت گسن خسارہ سندر رب دین اس ام نش نجات.